السلام عليكم، مرحبا بكم في قناة بورس فوركس ماروك. On va faire Inch'Allah اليوم une analyse technique ديال l'action Douja Prom Doha. On va نشوفوا واش سي دوجا في واحد لو مومون واش نقدر نشريو l'action ou pas. Donc basé sur l'analyse technique واخر تطورات على في الجرافيك ديال الضحى. اوكي نمشيو نشوفوا كوم دابيتود نو graphique. On commence نشوفوا un petit peu l'action ديال الضحى وناناليزوها un petit peu ونشوفوا واش كاينين دي زوبورتونيتي يمكن لينا نشريو ولا نتسناو شي شويه ان شاء الله. اوكي دونك الا شفنا في الويكلي كنشوفوا بان الضحى كاينه فين دوبي تقريبا دوبي 2017 شهر 9 2017 وهي في واحد طوندونس بيسيار حتى وصلت واحد النيفو لو تو بلو با ديال في شهر 5 في الصيف ديال يعني ديال 2020 كان واحد بتي روتراسمون صغيور. من بعد رجعنا عاوتاني لهاد النيفو الاخراني التحتاني القاع ديال لو بلو با جو بونس انغيستري ديال 5 دراهم 60 اي دوبي واحد شهر 11 ممكن نحاولوا واحد البتي غوبون شي شويه بحال هكا ان بتيت ريكوبيراسيون. باقي ما وصلناش لهاد الروتراسمون ديال 8 درهم 29 مي وصلنا حتى ل 750 من بعد اون روترونشي رجعنا. دونك كنشوفوا هنا عندنا واحد لوبليك ديال لون تيرم من 2017 كانت اون لا تيستي بليزيور فوا هنايا. اون لا تيستي اون فوا في 2018 اي اون لا تيستي انكور مره اخرى في 2019. دونك 2020 ما وصلناش ليها 2021 دابا حنا قراب لها. اوكي عندنا هاد لا بتيت اوبليك اوسي اللي ما بين له هاد لو سومي هذا ديال 826 وهاد لو سومي هذا ديال 746. دونك كنشوفوا بان ملاحظه اخرى ايسي حنا كنشوفوا هنا في هاد لانديكاتور كو جو فيان دو لاجوتي ديال او بي في. دونك اون بالانس فوليوم هذا كي يشوف كنستعملو باش نشوف واش كاين واحد المومنتوم جاي من الفوليوم ولا لا، يعني لو نومبر ديال لي ساكسيون اللي كيتباعوا وكيتشراو. دونك هاد الانديكاتور مهم بزاف. كاين الفوليوم وكاين لون بالانس فوليوم. لو فوليوم كياخذ غير لي بار كيقولوا شحال ديال الفوليوم اللي تباع، والاو بي في كيدير واحد لوبيراسيون ديال لاديسيون سوستراكسيون بوزيتيف نيجاتيف وتيدير انكور. دونك نشوفوا لي دو هنايا تنشوف بان عندنا اون اوغمونطاسيون. Ça veut dire les positifs sont plus hauts que les négatifs. Donc la somme كتكون positive. Par contre واخا كاين عندنا هنا un petit rebond ici mais l'indicateur il fait pas des plus hauts. OK malgré que كنشوفوا بان الفوليوم il est un petit peu plus haut que فايت شويه la moyenne ديال الفوليوم ديال 20. OK donc عندنا la moyenne en gris وكاينين لي بار ديال روج و فيرت اللي هما حمرين وخضرين اللي هما تيشوفوا الفوليوم ديال شاك سيمين. دونك كنشوفوا اوسي واحد هذه مهمه تاهي هاد البتي كانال هذا اوسي اللي كاينين فيه دوبي في هاد البتي غوبون هذا. دونك تيستينا اون فوا ايسي اون فوا ايسي وفي لو با تيستينا هنا وتقريبا on l'a testé le mois de janvier le 25 la semaine ديال 25 janvier. كنشوفوا بان côté tendance on fait déjà كنشوفوا un plus haut puis un autre plus haut ici, plus bas ici, plus bas et un autre plus bas ici. Donc on est en tendance haussière. واش غادي تكمل هاد لا طوندونس haussière واش غادي تفوت هاد الاوبليك الاولى واش غتفوت هاد الاوبليك الثانيه وهاد واش il va briser هاد لا ريزيستونس هنايا. غادي نشوفوا هادي عاوتاني في الديلي. اوكي غنمشيو للديلي. دونك
la même histoire, on peut voir que on est retourné في الديلي la tendance haussière. كنشوفوا بان لو بي في كيدير donc كيتبع la tendance. Ici on a un plus haut, un sommet plus haut que هادو اللي هنا, puis le OBV كيدير un sommet plus haut ici. Donc ça c'est très positif. On voit ici les volumes هاد les semaines هادو, هاد les jours هادو, je m'excuse, هذا 3 jours de suite كان عندنا des volumes haussiers كبار. OK, donc هذا ونشوفوا la moyenne ici ديال الفوليوم كتكبر. OK, كبرات شويه هنا. OK, mais on est toujours في هذاك الكانال aussi. دونك واش هذا لو مومون باش نشريو دابا ولا لا؟ الا شفنا هنا كاين واحد البتي سيبور ici, on va le dessiner. OK, هاد لو بتي سيبور ici au niveau ديال daily, ما كناش كنشوفوه في النيفو ديال هو الى توني ici on l'a testé ici هرسناه ورجعنا تيستيناه. هنا on l'a testé comme résistance, هنا on l'a cassé في هاد الجاب كله, مي رجعنا وقفنا فيه هنايا. دونك حنا واقفين فيه صافي 3 ايام او 4 ايام وحنا تنتوشيو ici. دونك هاد لو فوليوم هذا 6.89, هاد لو نيفو جو فو دير très très important. دونك واش غادي نرجعوا للبا ديال هاد الكانال؟ ça va dépendre des prix. Vu qu'il y a le volume اللي كاين, je doute qu'il y a que اننا غنرجعوا للبا ديال الكانال. Par contre الا عودنا للبا ديال الكانال فانا غادي نلقاو هاد الفوليوم, هاد لو نيفو هذا قدامنا. دونك ما يكونش عندنا بزاف ديال لا مارج باش تريدين, مي هنا كاين عندنا هاد لو نيفو ديال سيبور ici ديال 6.57, عندنا لو با د كانال, وعندنا هاد لو موين موبيل 88 اللي هي بوزيتيف, يعني كانت لا طوندونس ديالها بوزيتيف. اوكي, حتى هي لا شفنا بليزيور فوا ici كانت كتسيبورتي البري. دونك ça se peut بانه aussi il عود البري ici بانه عنده plusieurs supports ici. OK, probablement c'est un bon point d'achat, un scalp ou يعني probablement il y a une opportunité. Je vais faire un petit dessin. Il peut le prix soit انه غادي يرجع يتستي comme ça, puis il va monter comme ça, il va bloquer هنا مع هاد l'oblique à long terme اللي شفنا من 2017. Donc ça c'est un scénario probable. Donc si le prix d'air comme ça avec le OBV qui dit la tendance haussière, un bon volume, ou ما كايناش une divergence au niveau ديال MACD, une cassure ici, c'est un trade haussier من 7.50, يعني من الكاسور 7.50, c'est un trade positif اللي ناخدو. OK, on peut entrer ici pour un objectif ديال 8.19 اللي شفنا هو كان عندنا une résistance ici 2 fois ici, puis à long terme on peut le voir aussi ailleurs. Okay, donc si on continue, donc on l'a ici aussi, qui comme support, comme résistance. Donc allez, le premier scénario. Deuxième scénario, il a où le prix ici, on va le dessiner aussi. Il a où le prix كاسة هادي وعود. Moi je pense انه غادي يكون il va faire comme un petit rebond ici et il va remonter. Donc on n'entre pas, il a ما عاودش هرس هاد la résistance هادي اللي كاينه هنايا. Donc il faut qu'il y a une cassure comme ça, puis un rebond, un retracement ici وعاد ندخلو. OK, donc هذا scénario 2 et ça se peut يوقع comme ça. إلا وقعت comme ça, on va rentrer ici un cassure et un retracement pour un objectif هاد l'oblique هادي, لأنه comme on dit c'est très très majeur هادي comme oblique. Donc c'est ça. Puis deux scénarios comme ça.
pour le moment. Puis s'il y a une cassure ديال السيناريو الثالث اللي تا هو بروبابل انه يكون كاسور كما قلت قبيله هنا، هذا هو الثاني، جو ميكسكوز وانا قلت الثالث. Puis on va monter aussi. Ok. Donc, هادو les deux scénarios probables. Donc انا غادي نخليها دوجا بروم في لا ليست ديالي سويفر، ونشوفوا ان شاء الله au cours du prochain jour ou semaine واش هاد لو سيناريو هذا غادي يتحقق ولا لا. دونك هذا هو الاناليز تكنيك ديال دوجا. نشوفوا كما قلت دونك نشوفوا كما قلت انا واش غادي يتحقق هاد لي سيناريو هادو. غادي لي بروشان سومين ندير ان سويفي ان شاء الله، نوتر فيديو باش نشوفوا واش دوجا تبعت هادوك السيناريو ولا دوت سيناريو اللي غيوقع. اوكي. دونك ما تنساوش تانسكراو في هاد لاشين، هادي لاشين ديالكم، لان الهدف منها ماشي باش نبيعوا دي لوجيسيال ولا دي سيستيم دو تريدين، ولكن الهدف منها هو يعني التعليم والتثقيف هادشي ديال l'analyse technique ou la bourse ou tous les marchés financiers. Donc c'est pour ça. Donc inscrivez-vous, demandez aux gens que vous connaissez باش يتانسكراو، دير لايك منكم. Et je vous souhaite Inch'Allah bon trading et ربح في البورصة. Ok. السلام عليكم.